زوردار تالی مارو امام پہلوان دا پتر اللہ دا رحیاتی کرے اللہ والا ٹھوکر پنڈ دا جوان زوردار تالیوں اے عرفان پہلوان تیرہار بہاول پور دا با مقابلہ عدنان پہلوان ٹھوکر امام بھائی دا پتر تالیاں دے زوردار آو میرا شیرا میرو اللہ واسطے ہر دوجے بندے کو چپ کرو سجاد اتے کر کے نعرہ حیدری آج شیر ہے کھڑن میڈیا دا پاکستان دا اچھا میلا تھی دا پے ابراہیم کپان ڈاکٹر اختر کپان تے راضی وے پانچ سکنڈ دی تاڑی دے آلو ابراہیم دے نام شیر پہ کھیل کے آ گئے منو خان گرمانی ہے کہ میرا بچہ تیڑا علاقہ ہے تو کوئی دی آوازاں دیوا سکدے اسا کوٹ تو تو آ کے تیرے نال جوڑ لا دتی ہے توجہ حسنین رضا پہلوان پسر منو خان گرمانی با مقابلہ عبید بلوچ چوتھا بات کے تیار تھی ماشاءاللہ اللہ زندگی رکھے جناب میٹھو خان دستی اساں کو ویلکم آدے صحیح کمال مہربانی اختر خان دے سٹیج تے آ سجا کتے کر کے نعرے حیدری میرا سونا پیر جیوے پیر ایزن شاہ بخاری امیدوار ایم پی اے اسا عوام دے جتنی عوام ہی بیٹھیے او ساری عوام نال مخاطب تھینن ساری حوصلہ افزائی واسطے دور لفظ لیندن تسا تاڑی مارو تو میں انہوں کو سپی کر رہا چاہندے آج سلامت Hold it.